بىز ياشاۋاتقان دۆلەتنىڭ، تۈركىيەنىڭ جۇمھۇر رەئىسى مۇشۇ مالايشىيا، ھىندونېزىيە، پاكىستان زىيارىتىنى قىلدى ئەمدى 10-فېۋرالدىن ئېتىبارەن. بۇ يەردە نۇرغۇن، ئەلۋەتتە، تۈركىيە ۋە ئۇ دۆلەتلەر ئارىسىدا نۇرغۇن كېلىشىملەر تۈزۈلدى. ۋە كۈتۈۋېلىش جەريانى، مەسىلەن، بەلكىم، ئەلۋەتتە، سىزمۇ كۆردىڭىز، ناھايىتى ئەمدى تۈركىيەنىڭ ئىچىدىمۇ ئەردوغان ئۇنچىلىك ھەشەمەتلىك كۈتۈۋېلىنماسلىقى مۇمكىن ئەمدى. ئابدۇلھەمىد خان بولسا سۇلتاننى كۈتۈۋالغاندەك كۈتۈۋالدى ئەمدى ھەممە يەردە. شۇ دەرىجىدە ئەمدى تۈركىيەنىڭ سىرتتا مۇنداق كۈچى بار ئەمدى. سىز بۇ زىيارەتلەرنى قانداق قارايسىز؟ مەيلى تۈركىيەگە نىسبەتەن بولسۇن، ئەمدى ئۇ رايونلاردىكى ئىشلارغا نىسبەتەن بولسۇن. قىسقا ئۈچىنى بىراقلا يۇغۇرۇپلا. ئەردوغان ئەمەس، يالغۇزلا تۈركىيە دېگەن ۋاقتىدا، مۇشۇ پاكىستان، ئافغانىستان دەيمىز، ئىندونېزىيە، مالايزىيە دەيمىز، ھىندىستان دەيمىز. بۇ يەردە تۈركىيەگە بولغان كۆز قاراشلار ھەممىسى مۇسبەت. خوش. چۈنكى بۇ دۆلەتلەر مۇستەقىل بولۇۋاتقان جەرياندا ئاتاتۈركنىڭكى ھېلىقى جاھانگىر دۆلەتلەرگە قارشى مۇستەقىل ھەرىكىتىنى، مۇستەقىل پائالىيەتنى قىلىش بىر بۇلارغا بىر روھ كۈچى بولۇپ بەرگەنچۇ. خوش. شۇنىڭغا بۇ دۆلەتلەردە، ھەتتا خىتايدىمۇ شۇنداق. يەنى گومىنداڭچى خىتاي ۋاقتىدا، گومىنداڭچى ئەۋۋەل ماۋۇ نېمە، يۈەن شىكەينىڭكى ھېلىقى بېيجىڭ ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ شۇنداق. يەنى بۇ نېمە، تۈركىيە دېسە، شۇنداق جاھانگىر دۆلەتكە قارشى قەھرىمانچە كۈرەش، جەڭ قىلىپ، مۇستەقىل دۆلەت قۇرغان دەپ مۇنداق كۆرىدۇ. بۇ بىر، بۇرۇندىن تارتىپلا مۇنداق ياخشى كۆرۈش بار. ئىككىنچىسى، ئەمدى ئەردوغان، بۇ جۇمھۇر رەئىس، ئۇنى ياخشى كۆرگەنلەر بار، ياخشى كۆرمىگەنلەر بار. بولۇپمۇ مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ دۆلەتلەر، بەلكى دۆلەت ئادەملىرىنىڭ بەزىلىرى ياخشى كۆرمىسىمۇ، ئەمما شۇ دۆلەتنىڭ خەلقى مۇشۇ ئەردوغاننى ياخشى كۆرىدۇ. يەنى بۇ دۆلەتلەرگە بارغان ۋاقتىدا، يەنى ئەردوغان دېسە ھەممەن شۇ نېمە، سۆيگۈسىنى ھەممەن كۆرسىتىشكە تىرىشىدۇ ئەمدى. ھەر خىل سۆز ۋە نېمە، ھەرىكەت بىلەن. شۇنىڭغا بۇ ئەردوغاننىڭكى مۇشۇ ئىسرائىل باش مىنىستىرىغا قارشى One Minute دېگەن ۋاقتىدىن ئېتىبارەن ئەبەقى شان-شۆھرەتنى قازانغان ئادەم ئەمدى. خوش. غەرب دۆلەتلەر ياخشى كۆرمەيدۇ. ئۇ باشقا. خىتايمۇ بەك ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. چۈنكى ئۇ پەن تۈركىزم، پەن ئىسلامىزمنىڭ بېشى دەپ كۆرسىتىدۇ. ئۇ بولسا بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل ئىدېئولوگىيىسىنى تەمسىل قىلغان ئىككى مۇھىم چۈشەنچە دەپ ئويلايدۇ خىتايلار. خوش، يەنى خوش. پەن تۈركىزم، پەن ئىسلامىزم. ئۇنىڭ بېشى ئەردوغان بولسا، تەبىئىيكى ئەردوغان بۇ يەردە گۇناھكار. يەنى تۈركىيە خىتاي شى جىنپىڭنى ئەڭ ئاز دېگەندە، مەن بىلىدىغان، يەنى ئەڭ ئاز دېگەندە تۆت-بەش قېتىم دەۋەت قىلدى. ۋە تۆت-بەش قېتىمدىمۇ كېلىدۇ دەپ تەييارلىقلارنى قىلدى. ئەمما بىر قېتىممۇ كەلمىدى. بۇ خىتاي-تۈركىيە مۇناسىۋىتى بىز ئويلىغاندىنمۇ بىراز مۇرەككەپ بولۇپ قالدى. شۇنىڭغا بۇ ئەردوغاننى خىتايلار بەك ياخشى كۆرمىسىمۇ، ئۇ جەنۇبىي شەرق ئاسىيا، جەنۇبىي ئاسىيا تەرەپتىكىلەر ياخشى كۆرىدۇ. مىسالغا، ئەردوغان بىر، نېمە دېسە دېسۇن، بىر كارىزماتىك بىر لىدەر بۇ. شۇنىڭغا بۇ نۇرغۇن لىدەرلەرمۇ بۇ خىل كارىزماتىك لىدەرنى ياخشى كۆرىدۇ. مىسالغا، دۈشمەن بولسىمۇ ياخشى كۆرىدۇچۇ، بەزى پسىخولوگىيە ئاشۇنداق. يەنى بۇ مېنىڭ دۈشمىنىم، ئەمما كارىزماتىك بىر لىدەر بولغاچقا دەپ. مىسالغا، پۇتىننىڭ ئەردوغاننى ھېلىقى ياخشى كۆرۈشى، تۈركىيەنى ياخشى كۆرمىسىمۇ، ئەردوغاننى ياخشى كۆرۈشى. مىسالغا، ترامپمۇ مۇشۇ ئەردوغاننى ماختاشلىرى. ھازىرغىچە ئەردوغانغا تېخى بىر يامانلىق، بىر نېمىلەرنى قىلىپ باقمىدى. كەلگۈسىدە بولامدۇ، بولمامدۇ، ئۇنى كۆرىمىز ئەمدى. خوش. ياۋروپادا ئۇنداق بولمىدى. شۇنىڭغا بۇ ئەردوغاننىڭ ئۆزىنىڭ شەخسىيەت جەھەتتىكى بۇ لىدەرلىك، يەنى كارىزماتىك لىدەرلىكمۇ بىر تەسىر كۈچىچۇ. خەقلەرنى تەسىر ئاستىغا ئالالايدىغان بىر كۈچ. ئۇنىڭدىن باشقا، مانا كېيىنكى ۋەقە، يەنى سۈرىيەدە بولغان ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىشتە ھەم بۇ نېمىنىڭ ئارقىسىدا مۇشۇ تۈركىيە بار، ئەردوغان بار، ئەردوغان پىلانلىغان دەيدىغان نۇرغۇن گەپ بار. بۇ گەپلەر توغرا يالغان مەيلى، ئەمما ئەردوغاننىڭ مۇشۇ ئىشنى قىلالىغاندىن كېيىن، بۇ ناھايىتى چوڭ ئادەمكەن دەپ بولغان بىر ھۆرمەتمۇ بار. ھۆرمەت يالغۇزلا ياخشى كۆرگەچكىلا ئەمەس. بەزەن قورقۇش ۋە ئەنسىرەشتىنمۇ ھۆرمەت قىلىشقا مەجبۇر قىلىسەن. خوش، خوش. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇنىڭ بىر ھۆرمىتى بار-دە. شۇنىڭغا ھازىرچە ئەمدى مۇشۇنداق، ئەمما جاھان ئۆزگىرىۋاتىدۇ. تۈركىيەمۇ بۇنىڭغا ئەگىشىپ ئۆزىنىڭ ئىقتىسادىنى جانلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ قورال ياراغ سانائىتىدە تۈركىيە خېلى بىر تىرىشىپ بىر سەۋىيەگە كەلدى. ئەمدى بۇ سانائەت بىلەن بىرلىكتە تېخنولوگىيەگە ئەھمىيەت بېرىش ۋە شۇنداقلا مائارىپ، شۇنداقلا ئىنسانلارنى يېتىشتۈرگەن تەقدىردە تۈركىيەمۇ بەيمەن دېگەن ئۇ جىق ئۆزگىرىش، جىق ئايلانغانلىقنىڭ ئارىسىدا بەلكى ئۈزۈپ چىقالايدۇ، يەنى قۇتۇلۇپ چىقالايدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئەگەردە قىلالمىغان تەقدىردە نۇرغۇن دۆلەتلەردە بولغاندەك تۈركىيەنىڭ بېشىغىمۇ مۇشۇنداق مۇسىبەت ئەھۋاللارمۇ كېلىپ قېلىشى مۇمكىن. توغرا، خوش. توغرا.